ایمان کہندے او تو کمینا دی قسمت برات کھوٹی تے علی سنگڑے تے تیرا نقطہ اے علی کھنرے تے کائنات چھوٹی علی علی کر تیرا کی نظر جانا ہے علی علی کر تیرا کی نظر جانا ہے علی کر تیرا کی نظر جانا ہے علی علی کر تیرا کی نظر جانا ہے ہوا دا یار نہیں ایک سورج روکی بیٹھا ہے ایک سورج روکی بیٹھا ہے ایک جنت چدا گلیاں وچ ایک سورج روکی بیٹھا ہے ایک جنت گلیاں او تو پیر علی دی گل کرنا ہے او دا نوکر سمجھ نہیں آندا علی علی کر تیرا نظر جانا ہے علی علی کر نظر جانا ہے ہری ہری کر تیرا نظر جانا ہے کہ جس علی نے علی کو بنایا علی علی دو ایک ساجد ایک مسجود حضور لفظہ کا مزہ لینا کہ جس علی نے علی کو بنایا علی وہ علی جانتا ہے کیا ہے مقام علی کیا بات واہ واہ وہ علی ہی جانتا ہے کیا ہے مقام علی ساری دنیا جانتی ہے کہ حضور مولا کائنات کعبے چاہے کہ دیوار پٹی پھٹی دیوار پھٹی دیوار گھر کیسے سمجھ میں کچھ نہیں آتا پھٹی دیوار گھر کیسے سمجھ میں کچھ نہیں آتا علی کی ماں نے ایسے میں یقیناً کن کہا ہوگا کیا بات ہے کیا بات واہ واہ جڑا بندہ حالے بھی نہیں بولیا آ شیر سن لو تے اپی فیصلہ کر لے جڑا بندہ بولدا نہیں دیکھنا کیڑا نہیں بولدا کہ شوم یا آخر شوم ہوندن شوم آخر شوم ہوندن معصوم اصل تو معصوم ہوندن علی دے منکر دے سنگ نہیں ہوندے او عادتاں تو معلوم ہوندن ہٹ چکے علی علی کر تیرا سینہ ٹھہر جانا اے علی علی کر تیرا سینہ ٹھہر جانا اے وہن بولو دریا رجے دے اتے درخت رج دے علم کو لو علماء نہیں رجے دے اتے فقر نہ رج دے حالو رئیس کو لو بادشاہ نہیں رجے دے
اتے شوم رجدے مالو سب رج جانتے میاں حضرت باہ پر ایک نینی رج دے جمالوں